تربت ءَ گورنمنٹ ٹیچرز ایسوسی ایشن ءِ چیردستی ءَ 80 نکاتانی لوٹانی نہ منگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ ءُ اے درگت ءَ مچی ہم برجم دارگ بوتگ۔ جی ٹی اے ءِ بنجاہی ءُ ہندی سروکاں تران کتگ۔ دلگوش کنے چہ کیچ ءَ اے رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ گورنمنٹ ٹیچرز ایسوسی ایشن ضلع کیچ ءِ چیردستی ءَ ماڈل ہائی اسکول ءَ پچیں مچی برجم دارگ بوت۔ مچی ءِ تہا ضلع ءِ بازیں دمگ ءَ چہ استاد ءَ مزنیں کچے ءَ بہر زرت۔ مچی ءَ جی ٹی اے بلوچستان ءِ سینئر کمک کارمستر محمد خان نوشروانی، بنجاہی فنانس سیکرٹری ذوالفقار بگٹی ءُ بنجاہی کارگس کارگشاد جمال کاکڑ ءَ تران کنان ءَ گوشت، 50 درسد پروموشن کوٹہ ءَ ہوار 18 نکاتی لوٹانی منارینگ ءِ واستہ سرجمیں بلوچستان ءَ جی ٹی اے ءِ زہرشانی ءُ مچی برجاہ انت۔ 5 نومبر ءَ کوئٹہ ءَ مزنیں پچیں مچی ءُ زہرشانی درشان کنگ بیت۔ مچی ءَ پد حاجی مراد بخش ءُ محمد خان نوشروانی ءَ گوشت، دیما رکاوٹ ایں، ما مجبور آں، مذاکرات کتا، میٹنگ کتا، لیکن آئی شریں خاصیں پیشرفت نہ بوتا۔ پیشرفت نہ بوگ ءِ وجہ چہ، بیوروکریٹ ءِ کوتاہیانی وجہ چہ، لاپرواہی ءِ وجہ چہ جی ٹی اے مرچی در اتکا احتجاج ءَ۔ ما نہ لوٹیں کہ مئے ٹیچر، ما وتی اسٹوڈنٹاں ڈسٹرب بکنیں، مئے اسکول ڈسٹرب بباں، مئے علاقہ یا ایجوکیشن ڈسٹرب بی، ما کبھی نہ لوٹاں کہ ایشیں توکا ڈسٹربنس بہ بی۔ ما لوٹیں کہ ما وتی ایجوکیشن توکا ٹیچر ءِ خدمت ءَ بکنیں، اسکولان ءِ بہتری ءِ واستہ کار بکناں، لیکن بدنیتی بیوروکریٹس ءِ اور حکومتی لاپرواہیانی وجہ چہ اے مسئلہ بر وھدا مارا دیما پیش۔ ما ہمے امید و ہمے توقع داراں گوں اے حکومت ءَ کہ مئے اے جائزیں حقوقانی سرا حل کنتیں و اے مئے مراعاتاں گوں احسن طریقہ ءَ مارا دنتیں۔ ما گورے حکومت گوں باز امید و باز توقع داراں۔ اگر مئے ڈیمانڈ آرا نہ منتے کہ مئے جائزیں حق و حقوقاں، ما وتی مرکزی جلسہ کہ 5 نومبر ءَ بوگا ایں، باقاعدہ اودا جی ٹی اے ءَ دھرنا ءِ فیصلہ کتا، اودا ما دھرنا و تادے ما بھوک ہڑتال ءَ ہم ننداں، بلے دست بردار کدی بھی نہ باں۔ مچی ءَ جی ٹی اے کیچ ءِ کارمستر حاجی مراد بخش، اکبر علی اکبر، محمد اقبال، شیر جان دشتی و دگہ راہشوناں گوشت، کیچ ءِ دفعہ 144 و ڈبل سواری ءِ سرا بندش ءِ باوجود استاداں مزنیں کچے ءَ جلسہ ءَ بہر زرتگ۔ اگاں اے یکجاتی برجاہ دارگ بہ بیت، سرکار و بیوروکریسی زوت مئے لوٹانی منگ ءَ لاچار بنت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔